سبسڪرائيب ڪريو مهراب جان يوٽيوب چينل کي ۽ گهنٽي جي نشان تي ڪلڪ ڪريو جيئن هر اچڻ واري وڊيو جي نوٽيفڪيشن توهان کي ملي سڀ کان پهرين. شاديء کي 25 سال ٿيا. 25 سالن کان پوء اچي چئو ته طلاق ڏي. ها. هاڻي مڙس نٿو وڻي. سڄي عمر مان کي پيار نه مليو. مڙس جو. جي. ٻار گهڻا اٿو؟ تقريبن 12 ٻار آهن. اڃا پيار نه مليو اٿو مڙس. اوڪر باهه اوري اپجو جنهن گهر اوري او تنهنجا وار ور ور ٿڪ هڻي ر. کي وڏي ايڪٽنگ ڪرائي آهي. پوء ان کي ايڪٽنگ ايندي آ. پهريان معنيٰ ائين ڏسان ٺيڪ آ وري ائين ڏسي گلو بنا ڏسي هاڻي ڀر نه. وري فون ڇو ڪئي اٿئي؟ ائين مڙئي ماڻهو ڪندو آهي ته ٻئي کي فون. رڳي هڪ ننڍڙي ڳالهه ٻڌاء ٿوري. پڇ. اهو مڙس اٿئي يا اڃا انتظار ۾ آهين ته ڪڏهن نه ڪڏهن ڪندء؟ قسم مان جهڙو ويار سامهون چئين ڏيندومانء، هر شيء وڏيري وٽ لکرائي پوء ايندم، پوء توکي وٺي ايندم، بس پوء اچجانء. ۽ مار موچڙو؟ ڪجهه به نه ٿيندو، جو هٿ کڻي وڃان نه، اهو به لکرائجانء اتي، بس مان گهڻو ذليل ٿي. سوال توهان کان پڇان هڪڙو تمام آسان سوال، توهان جي پيء جو نالو ڇا آهي؟ الف شاهه بيوابو ابو. نالو ٿو پڇان، ابو نالو ته ابو ته ٿي ويو، ان جو ڪو نالو ته هوندو نه، رکيو هوندو نه مالڪن. عبدالواحد. اڇا توهان اهو چيو سوير ته مان ڪنهن جا ڪنهن جا نالا کڻان، مطلب توهان ايترا عشق ڪيا آهن، ڪنهن سان وفا ڪئي اٿو يا نه؟ نه. ڇو؟ ڇو جو وفادار ڪتو هوندو آهي، مان ڪتو ٿيڻ نٿو چاهيان. پيار تنهنجي آ چريو ڪيو، مٿو منهنجو آ ڦري ويو، تنهنجي منهنجي وچ ۾ جيڪو آيو ماڻهو مري ويو، شهرن ۾ هڙتالون هوندئي روڊ بلاڪ ڪرائيندم، بيٺا هڻان ٿو ڊاڙ. اي ڊاڪٽر توکي ڇا ٻڌايان الائي ڪٿي ڪٿي سور خبر ئي ڪانه ٿي پئي. ڇا ٿيو اٿئي؟ مٿي ۾ سور، نزلو، زڪام، گوڏن ۾ سور، هلان ٿو ته پاڇولو منهنجي پويان ئي پويان. ڪير تنهنجي پويان؟ اهو پاڇولو منهنجي پويان ئي پويان. مون کي نيٺ ڇورو اٿي چي، ملا اسان ڇوڪرين جو منهن ڏسي الله جي قدرت ٿا ڏسون، ان تي به توهان ملا سڙو ٿا. مون چيو، الله جي قدرت به ڇوريء جي ٻوٿ ۾ پاتي آهي. اڙي ٻگهيا پٽ گهٽ ٿا ڳالهايون 2 منٽ فضيلت سان ته بيهه نه ڳالهائڻ ته ڪنهن کي ڏيو نه ڪان ايش ڪلام ايش ڪلام. ابا هڪڙو منٽ مرغي جهڙا ماٽ ته سڄو اشو لڳو پيو آهي هن سان 2 منٽ ڳالهائي پوء مان توهان سان ڳالهايان ٿو، صحيح آهي؟ ايش ڪلام هن ته. هاڻي ڳالهايو. ايش آ ايش. ايڪ دن نهين ملي تو اتنا غصه ڪل ڪو ڪوئي دوسرا همين بيا لي گيا تو. ساهه ڪڍي ڇڏيندومانس ڀينج چڙيل يار ماء کي گوليون هڻان سڌيون ننڍي پٽ کي يار ڀيڻ کي. هي ڪنهن جو ٽيڪٽر روسي آ، هي ڪنهن جو ٽيڪٽر روسي آ، اڙي دڳ تي بيهاري آ ويو هو ڊرائي. نه مان جانئون ڪانو ڏس ڪنو لڳو جن سان فون تي پيو ڳالهائين، جن سان فون تي پيو ڳالهائين، جن جي ڪري مارئي پيو اهي ڪاڏي ويا؟ توبهان پيء جي به توبهان امام جو قسم آ ائين ٿيندو ئي نه موبائل ئي ڇڏي ويندم رکڻ بس. ها اچ. سائين هي جيڪي به توهان گهر ڏسو ٿا نه او ويندي 7 ڪلوميٽر هليا وڃو اهي سڀ اسان جا پاڙيسري آهن. ۽ انهن سان اسان جو ڪو به واسطو نه آهي. سائين ڪيتري تعليم اٿس؟ مان سائين پنهنجو ادي کي چوان 17 کن اسان جو تعليم آ. 17 ملائي جلائي. 17 ڇا؟ والد صاحب جو به ملايان ٿو، مان وڏي ڀاء جو به، چاچي جو به ملايان ٿو، پنهنجا منهنجا ٽي درجا آهن اورجنل. دلدار خان لانگا، فياض خان ڏسي پنهنجي محبوب جي تعريف ڪهڙي نموني سان ڪري پيو. اس گيدڙا. يار منهنجو انگريز آهي، انگريزيء ۾ ٿو ڳالهائي. هيلو هيلو چئي چاهه منجهان مون کي سيني سان ٿو لائي. I love you. وري فون ڇو ڪئي اٿئي؟ ائين مڙئي ماڻهو ڪندو آهي ته ٻئي کي فون. رڳي هڪ ننڍڙي ڳالهه ٻڌاء ٿوري. پڇ. اهو مڙس اٿئي يا اڃا انتظار ۾ آهين ته ڪڏهن نه ڪڏهن ڪندين. ها ڍولڪ والا ڪيا ڪهتا هي. استاد جي گئي سنڌي. رو ته ڀلي رو توکي ڪير چوي پيو رکيئي ڏاڍن سان ياري. صدقي وڃانء. رو ته ڀلي رو توکي ڪير.